Audio Jungle. Audio Jungle. The News. ناظرين وارهه کان خبر شامل ڪيون ٿا ته وارهه ۾ آء بي اي پاس استادن ۾ آفر آرڊر ورهائڻ لاء تقريب منعقد ڪئي وئي. تعلقي آفيسر عنايت چانڊيو 161 اميدوارن ۾ آفر آرڊر ورهايا. مهمان خاص D E O Anees ur Rehman Jalbani, Altaf Hussain Lashari, Bashir Ahmed Chandio, Niaz Hussain Khoso, Zaka Uddin Abro, Mor Mansoor Chandio, Bashir Ahmed Choliani, Mustafa Rehman Abro, Sikandar Ali Virk, Mumtaz Wadho, Zohaib Ahmed Odhano, Ejaz Ali Tunio, Saeed Ahmed Kalhoro ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي تعلقه آفيسر عنايت علي چانڊيو ٽيسٽ پاس ڪندڙ اميدوارن بشير احمد خاصخيلي، فهد حسين، رضوان علي، عرفان علي ۽ ٻين ۾ آفر آرڊر ورهايا. تقريب کي ٽي او وارهه عنايت چانڊيو خطاب ڪندي انڪشاف ڪيو ته ڪافي اميدوارن معذور ڪوٽا تي ڪوڙا سرٽيفڪيٽ ٺهرائي ڀرتي ٿي ويا آهن جن خلاف شفاف جاچ ڪري اهي آرڊر رد ڪيا ويندا.